اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم تسليما. اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم تسليما. اللهم عنا محمد الحمد لله رب العالمين والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وأزواجه وذرياته. الله أكبر كبيرا والحمد لله كثيرا وسبحان اللهم يا رب لك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيك ما أنت أهله. وصل اللهم على حبيبنا محمد وعلى أنبيائك وأوليائك وأشفيائك أجمعين كما أنت أهله. وافعل بي وبنا ما انت اهله فانك انت اهل التقوى واهل المغفره. يا واسع المغفره اغفر لنا وارحمنا وتب علينا ثم ادعنا واجعلنا من عبادك الصالحين المتقين الصديقين المشتاقين الباقين بالله الرحمن الرحيم القلندريين المكشوفين في الحقيقه برحمتك. اللهم ربنا اغفر لنا وارحمنا وتب علينا وتقبل منا هذا الذكر ما صلاه الدنيا. والصلاة والسلام على النبي الكريم. ألا يرفعوا بي شافعي يا سيدنا. آمين. إن لله سعيا فكل ما قبول بي أن تعطي أن تعطي يا دي ذكر فكر تلاوة بسلام وسلام متابعنا لله بالله صاف المصطفى الله صاف الحبيب دموك الحبيب سرور الكائنات أحمد مجتبى حضرت محمد رسول الله صلى الله عليه وسلم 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 حضور سرور کائنات مسجد اوقات کے آل بیت رسول اللہ صحابہ کرام پروفیسر مرموش بشر سے ودی ملگری تمام انبیاء صدیقین شہداء صلحاء اولیاء اللہ من دم الخصوص ہم حاضرین تظم مدین معبین دم الخصوص دین علاوہ دم الخصوص اولیاء اللہ ہر مومن مسلمان دی سوال جم ہوں گے وہ دنیا آخرت کے عمر احمی گئی مسلمان عملیت رحمت شفقت و دین دنیا آخرت کو سادہ قال لاغب قاب مشاہدے یا اللہ ہم کامیاب کے دوں محبین محبوبین کامیاب کے دوں صالحین محبین محبوبین کامیاب کے مخالفین ہم نوالے یا اللہ ہم سلام آمین تعالیٰ یا اللہ اللہ ہی دلدن سے دمدن مخلاص دمدن مشکلات آسان آمین حضر شانیان خط قرون کے خیر واشے رب قرون کے برکات واشے رحمتون واشے منگزاری واشے بالمادیہ سر دیار خمر راہمین پر رحمہ کے مشکلات آسان کی یا اللہ ہم خل محبین محبوبین سلام آئین سلام کامیاب کے یا اللہ دلدن خوشحال کے یا عالم راتون در سره کې چا چې روزګار نشته حلال روزګار نشته کې چا چې روزګار شته په برکت واچو امين چا چې کورونا باندې کورونا باندې چا چې کورونا باندې نه اولاد ور چا چې اولاد شته نه خپل خان قران خان باندې باندې بل یا لدین دنیا اخرت مخصه کې یا لدین صاحبان درجات عالی راسی دایری سے بازی انوار دی کو خلوب خوب زواد بارانی ہمیشہ ہمیشہ ہو رہے یا لدین درجات عالی اور کے دید برکتوں کامیاب کے کشف حقیقت کا نصیب کی یا اللہ کم رحم کی قلندری نصیب کی بقا باللہ نصیب کی کم رحم کی یا اللہ تم نے رضا شرف بتانے رضا کی ام دام یا اللہ نے ہم گلا یا اللہ نے ہم نے بس حسو اللہ پر رضی گیار صلی اللہ علیہ وسلم جا ذکر فکر رحمت نجا پر دیر سے قبول مندی ہو گردے رابا اب یا اللہ نے ہم نے پار سبب میں دیر خبر دیر یو گردے جدے صاحبان قرب نصیب شی دو حضور صلی اللہ علیہ وسلم دو مقام نصیب شی او یا اللہ دائی بخاطی لدی بخاطی علیہ دو پر رضا او دیدار نصیب کے آغا دیدار جہا غلطت کے اتحا و سرعی ارخم الراحمین ہم دو پر قرب رضا دیدار و دی نصیب کے مشکلات دنیا داخل آسان کے ورد معاشر کے اللہ ورد معاشر سختون مساتے یا اللہ ورد معاشر سختون مساتے آمان لامی پخیلات نصیب کی دو حضور صلی اللہ علیہ وسلم بمکن شرمنگین یا اللہ دے حضور صلی اللہ علیہ وسلم سے رات یا اللہ دے حضور صلی اللہ علیہ وسلم مکی شرمن گیا نو ساتے لدے حائنہ و ساتے اور یا اللہ مناقشین حساب نو ساتے ازاد نا خبر نا بچکے رب دا عالم جہنم نو ساتے یا اللہ دے حلالت ملامت آفت و مصیبت و ذلت نا دنیا آخرت نو ساتے یا اللہ پھوم رحم و کیون سر معاملت رحمت شرقت کے امام تم خیر کے دن مرک بقاسی شریک کامیابی نصیب کے مرادون ہم ترسل رکھے مشکل آسان کے پریشانیاں نے ختم کی یا اللہ تعالی ہم کو اتر راش وصلی اللہ تعالی علی حبیبنا محمد و علیہ و اصحابہ اجمعین سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد لله رب العالمین.
سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين وصلى الله تعالى على حبيبنا محمد وعلى آله وصحبه وأزواجه ولبيته أجمعين برحمته يا أرحم الراحمين. جزاك الله خيرا كثيرا.